سلامتان دارای عزیز و میشال و بجور ساعتمان باشین در هر کشی که دنیا هستین خوش و خندان باشین. درباره یک موضوع میخواستم امرایتان صحبت کنم. دوستای عزیز فکر کنم که دمی 15، 16 یا 17 فکر کنم در ترکیه باز میشه کلو جایا و در این وقتا من در فیسبوک و کلر فعالیت نداشتم مثل سابق. از شما خواهش میکنم که کسایی که فعلا مرا تماشا میکنن لطفا امی پیج ما یک 10-15 تصویر ما یا ویدیوی ما کس لایک بکنین و یک چند کومنت بتین، کومنت های انگلیسی، ترکی، کومنت های خوب بنویسین. از شما خواهش است، فقط یک 2 دقیقه تانه میگیره و میرم کاری بکنین. و به خاطر چی ما سریال خودم میخوایم که هر وقت باز شد انشالله ما هموطنهای خودم میخوایم دعوت کنم، از این پیچ میخواین باز ما برشان خبر میتونم و رکلام از اینجا میمانم و از اینستاگرام خود میمانم. از اینجا لطفا از شما خواهش است حتما و حتما از اینجا که از لایف ما که برآمدین 10-15 تصویر ما را حتما لایک بکنین و کومنت های انگلیسی بتین، به خاطر که پیج ما کشفیتش پایین آمده فعلا، به خاطر که فعالیت ندارم در پیج. از خاطر ما گفتم از هموطن های عزیز خود خواهش کنم که یمی همکاری را امرای ما بکنین و هر وقت که بعد از اینکه قرنطینه اگر برداشته شوه در ترکیه مثل پارسال که هموطن های خود ما دعوت کرده بودم و می خواهیم که بعد از یوم در سریال خود ما در سلطان بای بارس انشاءالله دعوت بکنم دوستای ما را و کسایی که طفلا هستن، پیر مردم حتی باشن، جوانای ما، دختر خانمای ما، هر کسی که هستن در ترکیه اگر زندگی میکنن، اگر آمده میتونن بخیر دعوتشان میکنم. و شما هم همچنان لطفا از ما هم حمایت بکنین، تشویق بکنین، عدس ما کرد چیز بیایه ما در خدمتتان هستیم. علیکم السلام، علیکم السلام، خوش آمدین. میخواییم در زبانهای ترکی، ترکمنی، ازبکی هم و به زبانهای دیگه هم میخواییم که صحبت کنم بعض وطندارهای ما بفهمن. ایز دوالر هم بلرینز خوش گلدینز در نایل یخشمه بخیر و مسالق مین. ایز دوالر یاشولارم هم بلرینزدن شورده که منی ازدیوسوندلر. Mening shul pejim ko'p vaqtdan beri ko'p faoliyat edim yo'q va ozgina kashfiyati pesrak bo'lib turish bilan ashaq tushibdir. Va sizlardan xohish etyon live'dan chiqdingiz vaqtda mening shul pejimni hatman do'stlaringiz bilan paylashing va inglizcha, turkiy kommentlar yozinglar. Sizlardan xohish etaman va paylashinglar do'stlaringiz bilan va ilerleyen zamanlarda şimdiden öz seriyalım ki ben şuru edecek bolyon Sultan Bay varsa şu andaki herkes ki Türkiye'de bolsa bak hayır inşallah benim onlara hem karlı geçecek ve elimden neyime gelse benim hatmen dostlarımın ve kavimlerimin hizmetinde olacak inşallah. Da zibane Uzbekiye almayı koyayım sohbet bu konum. İkha Türkmeni mabut. Aziz inağalar, hem vatandaşlar, hem alarız hoş geldinizler. Ko'p vaqtdan beri men Facebookda uncha faoliyatim yo'q edi va ba'zi narsalarni ko'p paylashganim yo'q va sizlardan xohish qilamanki shu pejda meni bir 20 yo 15 yo undan ko'proq har qancha qila olasizlar shuni paylashinglar, komment yozinglar, inglizcha, turkiy komment yozinglar. Sizlardan xohish qilaman bahotirki meni pejimni kashfiyati juda pastga kelibdi shu vaqtlarga. Sizlerden hoş ve bazı vatandaşlar biz yanlış anlamasınlar bizlerini. Ve şunu için ben ettim bir live ke kelay sizlerle sohbet kılay. Hatman şu işte men için kılaylar. Bakatır ki bundan sonra vatandaşlar bizde herkes ki Türkiye'ye bor berge. Şulani şu seriyalga ve digalarga inşallah davet kılaman. Bu yılan bana şu 15'i ya 16, 17, 20'si geçe şayet açılsa. Bakayım. Ondan nere İnşallah benim hizmetlerinizde men. Hatman şunu, beni tasvirlerimle, degelerimle paylaşın ve layık kılın ve İngilizce Türkiye komment yazın. Ben bu şu keçe kuramın. Rahmet amalarızda. Zıbını Türkiye'ye mekhayım sohbet bakınım. Merhaba arkadaşlar, tekrardan hepiniz hoş geldiniz. Arkadaşlar ben geçen sene Facebook'ta çok yani
Bayağıdır Facebook'um keşfiyetteydi benim. Ben çok yani bir şeyler paylaşmadığım için. O yüzden keşfiyeti biraz aşağı düşmüş. Yani 2 milyona falan yakın geliyordu yani keşfiyet. Bu aralar yani 500 bin, 600 bin yani milyon falan o kadar değil, milyona çıkmıyor şu an. O yüzden ben dedim ki yani Türkçe, İngilizce yorum yapabilirseniz çok sevinirim arkadaşlar ve canlı yayında paylaşın. Ve sizden rica ediyorum. Çünkü bundan sonra arkadaşlarımızı yani başlayacak dizilerimiz olacak inşallah. Ondan sonra herkesi vatandaşlarımızı ve herkes olursa ben davet edeceğim inşallah. Çok teşekkür ederim. Bekliyorum yorumlarınızı ve buradan çıktığınızda benim sayfamı lütfen ne kadar beğenebiliyorsanız resimlerim falan lütfen beğenin. Teşekkür ederim hepinizden. Bozum, hoş olmadın. Salamat boşayın. Maham çunan dostu tondorum. Salamat boşayın. Dostu Azizum. Aleyküm Esselam, Aleyküm Esselam. Bu bakşın makumun toy tonu kondana tonusun. Salamat boşun, teşekkür. Hamçın onu ihtiramı takdim boşa başıma. Çok teşekkür ederim, sağ olun. Eyvallah, cansınız hepiniz. Himidilam, sağlık mı, bakayır var mı? Aman sağlıyorsunuz mu? Teşekkürler, minnettar sizden, eyvallah. Da Türkiye'ki kudum, eğer Xabar oyna o ki agar baromad bar vatandoray mo kasoy ki agar namefoman ma inshaalloh barshon hatman az tariqa mi page ma barshon rahnumoyi mekunam va az Instagram ma sanjar gunash ast. Aqay Shamsur Rahman Qazi zada khosh omadin chi hol darin khub astin tashakkur ma hech vaqt ba khotir ma ki dar Afghaniston khidmat kardin. ما هیچ وقت فراموش کرده نمیتونم آقای شمس رحمان قاضی زاده که بسیار خدمت مکدن بسیار خدمت مکدن که در کابل که بودم از ترکیه تا رفتن به کابل حتی به آمدنم و اینجا که بودیم بسیار خدمت مکدن خانه شان آباد زنده باشین آقای شمس رحمان قاضی زاده. یعنی چی بگویم دیگه هر قدر بگویم تعریف شب کنم بازم کم است آقای شمس رحمان قاضی زاده را. زنده باشین همیشه مثل شما جوان ها را که حمایت میکنن کاش همه ایشان هم تو باشن. سلامت باشین بازم تشکر از شما. علیکم السلام خوش آمدین خوش آمدین. بازم کسایی که نو آمدن بازم یک بار تکرار میکنم دوستای عزیزم کسایی که همی فعلا که مرا میبینن دنبال میکنن لطفا همی پیج ما یک ده بیست پانزه هر قدر که اگر میتونین لایک و کومنت های انگلیسی ترکی فارسی هر قدر که اگر میتونین یا ایموجی باشه هر چیزی که باشه لطفا از شما خواهش است. امیره حتما با دوستایتون هم شریک بسازیم. ما پارسال بسیار در این پیج ما فعالیت داشتم بخاطر که در 2 میلیون میرسید کشفیت پیج ما در این وقتا قریب یک 8 لک 9 لک همون قدر شده است در کشفیت پیج ما. از شما خواهش است که کسایی که میجه تماشا میکنن لطفا حتما شیر بکنین از اینجا که بر آمدین حتما یک 10-15 تا کامنت و تصویر ما حتما در زیرایشان بنویسین. از شما خواهش است. علیکم السلام. تشکر از شما. تشکر از شما. سلامت باشین آقای شمس رحمان قاضی زاده. زنده باشین. تشکر از شما. کاش که میتونستم بالا بیارم دوست داره اما متاسفانه که من نمیتونم به خاطر که دی پیج هنوز اما ایارایش جور کرده نتونم به خاطر که مشکل داره پیج مشکل داره هیچ کس قبول نمیکنه. اگر به اینستاگرام میشه میتونین شما از اینستاگرام مرا فالو کنین سنجر گونش است S A N C A R سنجری تنشته میشه GUNESH 38400 یا 500 فالوور داره اون پیج اصلی مسته. سلام دوباره علیکم السلام شب شما بخیر خانم سیما چیال دارین خوب هستین. علیکم السلام علیکم السلام خوش آمدین تشکر از شما زنده باشین. خوش گلدینگز عزیز دوغلر منتدار همه لرگزدن بازم من سیلره سرفراز باشین زنده باشین تشکر همچنان علیکم السلام. علیکم السلام علیکم السلام تشکر از شما. کسایی که ما اینم اینجا یک دوست ما شاید دیده باشین یکان وقت ویدیوهای شوخی ما جور میکنیم جاوید جان حسنی است. شما میتونین یعنی کسایی که اگر در اروپا یا در
طرف های خارجی اگر باشن یا آمریکایی طرف، هر طرفی که باشه، افغانستان، ایرانی طرف، میخواین که اگر در ترکیه بیاین میخواین یا خانه بگیرن یا دیگر میکنن، همراه جاوید جان با تماس باشن، پیجشان رو فالو کنین. کسایی که اگر خانه خریدنی باشه همراهتون همکاری میکنه. حتما در خانه خریدن در ترکیه حتما کوشش کنین که چیز کنین، اما تپویش میگم اسناد خانهش درست باشه، یک 4-5 سال که از سرش تیر شد باز کدام جنجال در سرش نبیایه که شما را قرضدار نکشه. حتما دویش باید سعی بکنین، اگر کدام کارهای تجارتی فلان اگر داشته باشین حتما از اینستاگرام ما به تماس شده میتونین. فقط شما کار که دارین در اینستاگرام ما بنویسین، ما در فیسبوک جواب داده نمیتونم، در اینستاگرام ما بنویسین که کارتان چیست و چی میخواین بکنین، فقط در اینستاگرام بر ما بنویسین. یعنی در کار تجارت از در امرای میخواین که در ترکیه میخواین یا تجارت بکنین یا خانه میخواین یا هر چیزی که درباره ترکیه، هر چیزی که اگر میخواین فقط در اینستاگرام ما بنویسین، امرایتون همکاری میکنیم و نفرایی که ما داریم امرایتون همکاری میکنن و کسایی که هستن امرایتون ما معرفی میکنیم، میخواین چی کارو بار کنین و چی مشکل اگر دارین فقط در اینستاگرام ما بنویسین دوستای عزیزم. اینم اینجا حتما اسکرین شات بگیرین، عکس چه بگیرین، نام اینستاگرام ما نوشته میکنم براتون. اینم اینجا سنجر گونش است، اینمی نام اینستاگرام ما 38500 فالوورش است، اینمی اصلیش است، اینمی اول ما براتون نوشته کردم در چیز خود، اینمی رو نوشته کنین حتما از اونجا باز فالو کرده در اینستاگرام ما مطلبتون رو تا آخر برام بنویسین که ما اون رو دیده بتونم مطلب چی است، کار چی است، ما امرایتون شریک بسازم. و جاوید جان حسنی رو هم فالو کنین که در پالوی ما همیشه میبینین و کدام اگر مشکل کار اگر داشته باشین، حتی که در ترکیه هم اگر باشه مشکل نداره، امرایتون هم کاری کرده میتونیم. من زیاد وقتتان را نمیگیرم، تشکر از کلتان، بازم از یادتان نره، از شما خواهش است لطفا اینوی پیج ما از اینجا که بر آمدین حتما هر یک شما عزیزان 10-15 یا 20 هر قدر که اگر زیاد شما لایک و کومنت انگلیسی یا ترکی یا زبانهای دیگه اگر شما داده میتونین من بسیار خوش میشم و میبینم. حتما از یادتان نره، اینمی خواهش از شماست و پیج ما را به هر کی روان کنین که بعد از این فعالیت های خودم شروع میکنم انشاءالله هر خدمت که از ما بیه به خاطر شما حاضر هستیم. خدا حافظتان، شبتان خوش، تشکر از شما عزیز اغلالر، تشکرلر همه لرنگزدن، همه انگز یخشگوریان یورگم دیرنگز باردر شل شوردن چقن بعدنگزه، حتما شل پیجمه همه اگسلرمی لایک ادب و انگلیسی بولیو یا باشقه ایموجی بولیو ترکی بولیو نهیل باسه شو رقم کومنتلر هر اکسیم اشانه برنگلر سلردن خواهش اتیون و پیجمون ازجق نمسه دوشیب دو شما چین فعالیت اتمیانم چین. عزیز ناغلر همه لرزدن ینم خواهش خلامن که شوردن چگل لرزگه شو هر قنچه تصویرلرمون لایک و بری 20-30 کومنت اگر بیرالسه در 5 دقیقه وقت لرزده آلده شنو من چین قلیلر، تشکر همه لرزدن. او زمان arkadaşlar görüşürüz. Hepinizi çok seviyorum. Lütfen sizden rica ediyorum. Benim sayfama bir 10-15, 20-30-40 ne kadar yorum, İngilizce, Türkçe yorum yapabiliyorsanız lütfen sizden rica ediyorum. Yorum yapın arkadaşlar. Sayfamın içine girip hep resimlerimi beğeneceksiniz ve birer tane yorum yapacaksınız. Çok teşekkür ederim hepinizden. Hepinizi çok seviyorum. Eyvallah, sağ olun. İyi akşamlar diliyorum hepinize. Eyvallah, sağ olun.